بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وألحقنا بعبادك الصالحين. ھۆرمەتلىك ساۋاقداشلار، بۈگۈن بىزنىڭ كەلگەن دەرسىمىز بولسا، مەدارىكۇت تەنزىل ۋە ھەقائىقۇت تەئۋىل ناملىق ئىمام نەسەفى يازغان بۇ تەپسىر كىتابىنىڭ ئىككىنچى دەرسىگە كەلدۇق. بىز بۇندىنقى ئىلگىرىكى دەرستە، مۇسەننىپ رەھىمەھۇللانىڭكى مۇشۇ بىسمىللاھىر راھمانىر راھىم، سۈرەتۇل پاتىھەنىڭكى پەزىلەتلىرى ۋە شۇ ھەقتىكى پىقھىي ھۆكۈملەر ھەققىدە، سۈرە پاتىھەنىڭ ئايەتلىرى ھەققىدىكى ھۆكۈملەرنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى بۈگۈن كەلگەن مەسىلىمىز بولسا، بىسمىللانىڭكى نەھۋى تەرەپتىكى ۋە بالاغەت تەرەپتىكى تەپسىرىنى قىلىپ ئۆتىمىز. ئالدى بىلەن مۇسەننىپ رەھىمەھۇللا ھەرپمۇ ھەرپ، سۆزمۇ سۆز باشلايدۇ-دە. بىرىنچى، بىسمىللاھىر راھمانىر راھىمدىكى بىرىنچى ھەرپ بە ھەرپىدىن باشلايدۇ. بە ھەرپىنى يېشىپ. دەيدۇكى، وتعلقت الباء بمحذوف تقديره بسم الله أقرأ أو أتلو. يەنى بە ھەرپى ھەزپ قىلىنغان بىر پېئىلغا مۇتەئەللىق. بۇ پېئىلنىڭ تەقدىرى بولسا، بىسمىللاھى ئەقرەئۇ ياكى ئەتلۇ. ئەمدى ھۇرۇفۇل جەر. ھۇرۇفۇل جەر داۋاملىق كېلىدۇ. كەلسىلىكىندە، بۇنىڭ بىر مۇتەئەللەق، بۇنىڭغا بىر مۇتەئەللەق لازىم بولىدۇ. ئۇ چاغدا ھۇرۇفۇل جەر ئۆزىنىڭكى مەجرۇرى بىلەن بىرگە نېمە بولىدۇ؟ مۇتەئەللىقۇ بىھ بولىدۇ. پېئىل بولسىچۇ مۇتەئەللەق، مۇتەئەللەق ئىلەيھى بولىدۇ. ئەمدى، چوقۇم بولۇشى كېرەك بۇ. پەقەتلا بىر ئەھۋالدا بولمىسىمۇ بولىدۇ. بە زىيادە بولۇپ كېلىدىغان بىر ئەھۋاللار بار. ۋەكەفا بىللاھى شەھىدە دېگەندىكى بە زىيادە. مۇشۇ بە ھېچنېمىگە مۇتەئەللىق ئەمەس. بۇ بە تەئكىد ئۈچۈن كەلگەن بەس. يەنى بەنىڭ زىيادىلىكىنى قانداق بىلىمىز؟ ئەگەر بەنى ئېلىۋەتسەك، مەنە ئۆزگەرمەيدۇ. ۋەكەفا بىللاھى شەھىدەدە بەنى ئېلىۋەتسەك نېمە قالىدۇ؟ ۋەكەفەللاھۇ شەھىدە. بە زىيادە بۇ چاغ نېمە مۇتەئەللىق ئەمەس. ئەمما مەنە بۇزۇلماس. ئەمما بەنى ئېلىۋەتسەك مەنە بۇزۇلۇپ كەتسە ۋاقتىدا چوقۇم بۇ بە نېمىگە بىر مۇتەئەللىق، بۇنىڭ بىر مۇتەئەللەق بولۇشى كېرەك، مۇتەئەللەق. بۇ مۇتەئەللەق پېئىل بولىدۇ. ئەمدى مەسىلەن، بۇ پېئىل بەزىدە مەھزۇپ بولىدۇ، بەزىدە نېمە بولىدۇ؟ زاھىر. يەنى، ھەزپ قىلىنمىغان، ئوچۇق ئاشكارا كەلگەن بولىدۇ. مەسىلەن، سۇبھانەللەزى ئەسرا بىئەبدىھى. مۇشۇ يەردىكى بە ھۇرۇفۇل جەر، ئەبدى مەجرۇر، بە ئەل جار ۋەل مەجرۇر، ئەسرا دېگەن پېئىلغا نېمە؟ مۇتەئەللىق. دېمەك، ئەسرا بۇ يەردە نېمە كەپتۇ؟ زاھىر. يەنى مەھزۇپ ئەمەس. لېكىن ما بىسمىللاھدىچۇ؟ نېمە؟ مەھزۇپ ھالەتتە كەلدى. ئەمدى بۇ مۇشۇ يەرگىچە نېمە دەيمىز؟ بۇ نەھۋى. مۇشۇ يەرگىچە. لېكىن بۇنىڭدا نېمە ئۈچۈن، نېمە ئۈچۈن، لىمازا دېگەن گەپ بار. نېمە ئۈچۈن ھەزپ قىلىندى؟ نېمە ئۈچۈن ئوچۇق كەلتۈرۈلدى؟ نېمە ئۈچۈن ھەزپ قىلىندى دېگەن مەسىلە بۇ نەھۋىنىڭكى مۇستەۋاسى، سەۋىيەسىدىن ئېشىپ كېتىدۇ. بۇ نېمە سەۋىيەدە؟ بالاغەت. ئىلمۇل بالاغەت. نېمە ئۈچۈنگە ئىلمۇل بالاغەتتە جاۋاب بېرىمىز. نېمە ئۈچۈن دېسە، بۇ مۇسەننىپ ئاستا-ئاستا دەپ بېرىدۇ بىزگە. ھازىر دەرسنى ئۇزارتمايلى. نېمە ئۈچۈن دەپ بېرىدۇ. ئەمدى مۇشۇ يەردە بىسمىللاھى ئەقرەئۇ ئەۋ ئەتلۇ، يەنى ئاللاھنىڭ ئىسمى بىلەن ئوقۇيمەن ياكى ئاللاھنىڭ ئىسمى بىلەن تىلاۋەت قىلىمەن دېگەن بولىدۇ. دېمەك، ئەقرەئۇ ئەتلۇنى بېشىغا. ئادەتتە نورمالدا مۇتەئەللىق دېگەن، مۇتەئەللىق قەيەردە بولۇشى كېرەك؟ بېشىدا بولۇشى كېرەك. نورمال قائىدە باشىدا بولۇشى كېرەك. باشىدا بولسا جۈملە نورمال جۈملە بولىدۇ. ئەمدى بۇ نېمە ئۈچۈن ئاياغقا ئۆتۈپ قالدى؟ ئاياغقا ئۆتسە چوقۇم بىر سەۋەب بىلەن ئاياغقا ئۆتۈش كېرەك. بۇنى چۈشەندۈرۈپ بەردى بىزگە. خوش. لأن، ئوقۇيمسىز؟ لأن الذي لأن الذي يتلو التسمية مقروء. مقروء. خوش. ئەمدى بىزگە بىرىنچى ئىللەتنى بايان قىلىۋاتىدۇ. نېمىشقا ئەقرەئۇ ياكى أتلو دېگەن گەپنى تەقدىر قىلىسىز، باشقا پېئىللەرنى تەقدىر قىلماي، بىر مۇنچە تەقدىر پېئىل ياكى أبدأ دەپ، مانا ئومۇمىي بىر پېئىل تەقدىر قىلماي، نېمە ئۈچۈن أقرأ ياكى أتلو دەپ خاس پېئىلدىن بىرنى تەقدىم قىلىسىز؟ أبدأ دېگەن باشلايمەن دېگەن نېمە؟ ئومۇمىي. أقرأ دېگەنچۇ؟ خاس. نېمە ئۈچۈن خاس پېئىلنى تەقدىر قىلىسىز دېسە، لأن الذي يتلو التسمية مقروء. بۇ يەردىكى يتلو دېگىنى، يەنى يتبع ياكى يتبع دېگەن بولدى. يەنى، چۈنكى تەسمىيە دېگەن بىسمىللاھنىڭ كەينىدىن كېلىدىغىنى. بىسمىللاھنىڭ كەينىدىن كېلىدىغان نەرسە نېمە؟ مەقرۇئدۇر. يەنى ئوقۇلغۇچىدۇر. نېمە دېگەن گەپ؟ ئەگەر بىسمىللاھنىڭ كەينىدىن كېلىدىغان نەرسە يەيدىغان تاماق بولسا، نېمە دېگەن بولىدۇ؟ آكل. بسم الله آكل. ئەگەر بىسمىللاھنىڭ كەينىدىن كېلىدىغان ئىش بىر ئىش ھەرىكەت بولسا، أعمل ياكى أفعل. بىسمىللاھنىڭ كەينىدىن كېلىدىغان ئىش ئۇخلاش بولسا، بسم الله أنام. بىسمىللاھنىڭ كەينىدىن كېلىدىغان ئىش تاۋاپ قىلىش بولسا، بسم الله أطوف ياكى أطاف. دېمەك، ئاشۇ بىسمىللاھنىڭ كەينىدە يتلو دېگەن كەينىدىن كېلىدىغان دېگەن بولدى، يەنى يتبع. بىسمىللاھنىڭ كەينىدىن كېلىدىغان پېئىل نېمە بولسا، شۇ پېئىلنى نېمە قىلىمىز؟ تەقدىر قىلىمىز. يەنى بىسمىللاھىر راھمانىر راھىم دەپ ئوقۇيمىز، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن ئوقۇدۇق، شۇنداقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە مەقرۇئ بولغانلىقى ئۈچۈن أقرأ دېگەن پېئىلنى نېمە قىلدۇق؟ تەقدىر قىلدۇق. ياكى أتلو، بىسمىللاھنىڭ كەينىدىن قايسى ئايەتنى تىلاۋەت قىلىمىز؟ ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ قۇرئانى كەرىمنى تىلاۋەت قىلىمىز، شۇڭا مەتلۇ. شۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ أتلو دېگەن پېئىلنى تەقدىر قىلدۇق دەۋاتىدۇ. ماۋۇ سەۋەبنى دەپ بەردى. يەنى أقرأ ياكى أبدأ دېمەي، نېمىشقا خاس كەلتۈردىڭىز دېسە، تېخىمۇ ئوچۇق. مەقسەتنى تېخىمۇ ئوچۇق بايان قىلىش. أبدأ دېسەك، نېمىنى باشلىغاننى ئۇقالمايمىز. أبدأ دېسە، باشلايمەن دېسە، نېمىنى باشلاپ، نېمىنى باشلىدى؟ قۇرئاننى باشلىدىمۇ؟ ياكى بىر تاماق يېيىشنى باشلىدىمۇ؟ نېمىنى باشلىدى؟ ئومۇمىي ئۇقۇم. لېكىن أقرأ دېسىچۇ، خاس، تېخىمۇ ئىنچىكە. مەن قۇرئان ئوقۇشنى باشلايمەن دېگەن بولدى. خوش. ماۋۇ بىرىنچى نېمىسى، أقرأ ياكى أتلو دېگەن پېئىلنى تەقدىر قىلغاندىكى بىرىنچى سەۋەب، ئىللەت بۇ. كما كما أن المسافر إذا حل وارتحل فقال بسم الله والبركات كان المعنى بسم الله أحل وبسم أحل، أحل. أحل وبسم الله أرتحل. أرتحل، خوش. ئەمدى بۇنىڭغا مىسال كەلتۈرۈپ، يەنى قۇرئاننىڭ تەپسىرىدە بەزىدە نەقىل، يەنى ساھابىلاردىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قۇرئاننى قۇرئان تەپسىر قىلىدۇ، ئەڭ ياخشىسى. ئىككىنچى ئۇسۇلدا قۇرئاننى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەپسىر قىلىپ بېرىدۇ، ئەڭ ياخشىسى. ئۇنىڭ ئۈچىنچىسى، قۇرئاننى ساھابە تەپسىر قىلىپ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن تابىئىي تەپسىر قىلىپ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر يول بولسا، قۇرئاننى ئەرەب تىلىدىكى ئىشلىتىلگەن ئىستىلاھلار تەپسىر قىلىپ بېرىدۇ. ئەرەب تىلىدە ئەرەبلەر ئىشلىتىپ، قەدىمدىن تارتىپ ئىشلىتىپ كەلگەن ئىستىلاھ. شۇ تەپسىر قىلىپ بېرىدۇ. ئەمما يەردە بۇنىڭغا دەلىل نېمە دېسە، ما هو الدليل دېسە، دەلىل ئەرەب تىلىدا ئىشلىتىلىپ كەلگەن، قەدىمدىن تارتىپ قوللىنىلىپ كەلگەن ئىستىلاھ، مۇستەلەھ ئەل-ئەرەب نېمە؟ ئەرەبلەر بىر يەرگە، إذا حل دېگەن نزل، يەنى بىر يەرگە چۈشسە، وارتحل دېگەن، يەنى بۇ يەردىن كۆچۈپ كەتسە، چۈشۈپ يوقاپ كەتسە، انتقل دېگەن، ارتحل، انتقل. يەنى ئۇ يەردىن كۆچۈپ كەتسە، نېمە دەيدۇ؟ فقال دېگەن مۇنداق دەيدۇ. بسم الله والبركات. يەنى بسم الله والبركات دەيدۇ. كان المعنى، بۇنىڭ مەنىسى بسم الله أحل وبسم الله أرتحل دېگەن بولىدۇ. يەنى ئاللاھنىڭ ئىسمى بىلەن چۈشىمەن، بۇ يەرگە چۈشىدىغان يەرگە. چۈشكەندە دېگەن بولسا، وبسم الله أرتحل دېگەن بولسا، كۆچۈپ ماڭغان دېگەن بولسا، ئاللاھنىڭ ئىسمى بىلەن كۆچۈپ كېتىمەن. يەنى ئەرەبلەر ئىشلىتىپ كەلگەن، يەنى ئىستىلاھى، في اصطلاح العرب يوجد هذا. هذا أيضا الدليل من الدلائل. وكذا، أيوه. وكذا الذابح وكل فاعل يبدأ في فعله بسم الله كان مضمرا. كان مضمرا. مضمرا ما جعل التسمية مبدأ له. مبدأ له. خوش. وكذا الذابح. وعليكم السلام. ھە، مانا. وكذا الذابح. شۇنداق بوغۇزلىغۇچى. مەسىلەن، بىر نەرسە بوغۇزلىماقچى بولسا، بىسمىللاھ دەپ بوغۇزلايدۇ. ئۇنىڭ مەنىسى نېمە دېگەن بولىدۇ؟ بسم الله أذبح دېگەن بولىدۇ. وكل فاعل يبدأ في فعله دېگەن، ھەر قانداق بىر ئىشنى قىلغۇچى ئۆزىنىڭ ئىشىنى قىلىشنى باشلىغاندا بىسمىللاھ دېسە، كان مضمرا ما جعل التسمية مبدأ له دېگەن، بىسمىللاھىر راھمانىر راھىمنى ئۆزىنىڭ باشلىماقچى بولغان ئىشىغا مەبدە قىلغان بولىدۇ. بىسمىللاھنى ئۆزىنىڭ باشلىماقچى بولغان ئىشىغا مەبدە قىلغان بولىدۇ. يەنى باشلىنىش نۇقتىسى قىلغان بولىدۇ. يەنى نېمە ئىش قىلغان بولسا، بىسمىللا دېسە، شۇ ئىشنى قىلغان بولىدۇ. تاماق يېگەن بولسا، بىسمىللا، ئاللانىڭ ئىسمى بىلەن تاماق يەيمەن. ئۇخلىغان بولسا، ئاللانىڭ ئىسمى بىلەن ئۇخلايمەن. قوپقان بولسا، ئاللانىڭ ئىسمى بىلەن قوپىمەن. بازارغا ماڭغان بولسا، ئاللانىڭ ئىسمى بىلەن بازارغا ماڭىمەن. بازاردىن كەلگەن بولسا، ئۆيگە كىرگەن بولسا، ئاللانىڭ ئىسمى بىلەن ئۆيگە كىرىمەن دېدىم. دېمەك، بىسمىللا دېسەك، ئاشۇ، ئەمدى چۈشەندىڭلارمۇ ھېكمەتنى؟ ما هو الحكمة من هذا؟ يەنى بىسمىللاھ دەپ پېئىلنى، ئەقرەئۇ بىسمىللاھ ياكى بىسمىللاھى ئەقرەئۇ دېگەن پېئىلنى ئوچۇق كەلتۈرمەي، بىسمىللاھنى مەھزۇپ كەلتۈرگەننىڭ پايدىسى، بىسمىللاھنى پۈتۈن ھاياتىمىزدىكى پۈتۈن ئىشىمىزغا ئىشلەتسەك بولىدىغان بىر پايدا باركەن. ئەگەر ئاللا تائالا بىسمىللاھى ئەقرەئۇ دەپ قويغان بولسا، ئۇنداق بولاتتىمۇ؟ ئۇنداق بولمايتتى. نېمىشقا؟ بۇ يەردە خاس بولۇپ قالاتتى. يەنى شۇ قۇرئان ئوقۇغاندىغىنام دېھقانغا بۆلەك ئىشقا دېگىلى بولمايدىغان بولۇپ قالاتتى. ئاندىن ئۇنى ئاللا تائالا پېئىلنى مەھزۇپ قىلىپ كەلتۈرگەندىن كېيىن پايدىسى نېمە بولدى؟ بىزنىڭ ھەممە ئىشىمىزغا ئىشلىتەلەيدىغان بولدۇق. چۈشەندىڭلارمۇ؟ مۇزمىرۇن دېگەن ياشۇرۇۋچى بولدى دېگەن. مۇزمىر دېگەن زامىر كەلتۈرگۈچى دېگەن گەپ. زامىر. زامىر. زامىر دېگەن گەپ. مەسىلەن، بۇ يەردە بەزەن گەپلەرگە تەرجىمىگە كۆڭۈل بۆلمەڭلار، ئىستىلاھقا كۆڭۈل بۆلۈڭلار. زامىر دېگەن نەھۋى ئىستىلاھى. زامىر دېگەن يوشۇرغۇچى دېگەن گەپ، بۇ لۇغەت ئىستىلاھى. لۇغەتتە يوشۇرغۇچى دەيمىز. ئاندا نەھۋىدە يوشۇرغۇچى دېمەيمىز. نېمە دەيمىز؟ يەنى زامىر كەلتۈرگۈچى. زامىر ھالەتتە دېگەن گەپ، يەنى يوشۇرۇن ھالەتتە دېگىنى مەھزۇف دېمەكچى. مەھزۇف كەلتۈرگەن. پېئىلنى ھەزف قىلىپ كەلتۈرگەن بولىدۇ. يەنى پېئىل يوق، قارىسى يوق، ئەمەلىيەت تېگىدە بار، تەقدىردە بار، لېكىن ئەمەلىيەتتە زاھىردا يوق دېگەن گەپ. شۇڭا بىز زامىر كەلتۈرگۈچى دەپ دەيمىز، ئىستىلاھ. بەزەن ئىستىلاھلارنى مۇشۇ ئەرەبچە پېتى ئۆگىنىڭلار، ئەرەبچە. تەرجىمە قىلىمەن دېمەڭ. چۈشىنىڭ. چۈشىنىڭلار، لېكىن ئەرەبچە ئىستىلاھ ئەرەبچە ئاتىلىدۇ، ئاتالغۇ. وإنما قدر. وإنما قدر المحذوف متأخرا لأن الأهم من الفعل والمتعلق به هو المتعلق به. هو المتعلق به. هو المتعلق به. خوش. وكانوا. وكانوا يبدؤون بأسماء آلهتهم فيقولون بسم اللات وبسم العزى، فوجب أن يقصد الموحد معنى اختصاص اسم الله عز وجل بالابتداء وذا بتقديمه وتأخير الفعل. خوش، وتأخير الفعل. ئەمدى بىزگە بۇ مەسىلىنى تۈگىتىپ بولغاندىن كېيىن نېمە دەۋاتىدۇ مۇسەننىف؟ ئەمدى نېمە ئۈچۈن ئەتلۇ، ئەقرا دېگەن پېئىلنى تەقدىر قىلغاننى بىلدۇق. شۇنداقمۇ؟ ئەمدى نېمە ئۈچۈن؟ ئەمدى بۇ تامام. ئەقرا ۋە ئەتلۇنى تەقدىر قىپتىمىز. ئەمدى نېمە ئۈچۈن كەينىگە تەقدىر قىلدۇق؟ بۇ نېمىشقا؟ ئەسلى قائىدىدە ئالدىغا تەقدىر قىلىش كېرەك پېئىل. مەھزۇف پېئىل ئالدىدا بولۇشى كېرەك. ئالدىدا بولماي نېمە ئۈچۈن كەينىگە ئۆتۈپ قالدى؟ سۇبھانەللەزى ئەسرا بىئەبدىھى دېگەندىمۇ ئالدىغا كەپتىكەن، قائىدە ئالدىغا كېلىشكەن، ئەسلى قائىدە. نېمە ئۈچۈن كەينىگە كەپ قالدى دېسە، وإنما قدر المحذوف متأخرا دېگەن. ئەمدى مەھزۇفنىڭ مۇتەئەخخىر دېگەن كەينىدە تەقدىر قىلىنىشى، كەينىگە تەقدىر قىلىنىشى پەقەتلا شۇنىڭ ئۈچۈنكى، لأن الأهم من الفعل والمتعلق به. من الفعل والمتعلق به هو المتعلق به. متعلق به. چۈنكى پېئىل، پېئىل دېگەن نېمە؟ مۇتەئەللىق. الفعل متعلق اسمه. پېئىل بىلەن مۇتەئەللىق بىھ، پېئىلغا مۇتەئەللىق بولغان ھۇرۇفۇل جەر ۋە مەجرۇرنىڭكى ئىككىسىنىڭكى ئىچىدىكى ئەڭ مۇھىمى قايسى؟ مۇتەئەللىقۇ بىھ. پېئىلغا ئالاقىدار بولغان مۇتەئەللىقۇ بىھ. يەنى بىسمىللاھى دېگەن ئاللاھ دېگەن ئىسىم يەردىكى ئەڭ مۇھىم بولغىنى. ئاندىن مۇ يەردىكى، ھە؟ يەنى لىكۇللى ماقامىن ماقال. لىكۇللى ماقامىن ماقال. ئەمما ھەممىدە ئانداق بولامدۇ؟ ياق، ھەممىدە ئانداق بولمايدۇ. پەقەت مۇشۇ يەردە بىسمىللاھدا مۇھىم بولغىنى پېئىلمۇ ياكى بىسمىللاھ، ئاللاھنىڭ ئىسمىمۇ دېسە نېمە؟ بىسمىللاھ، ئاللاھنىڭ ئىسمى مۇھىم. پېئىل. ئەقرەئۇ دېگەن پېئىل مۇھىممۇ ياكى بىسمىللاھ مۇھىممۇ دېسە، ئاللاھنىڭ ئىسمى مۇھىم بولغانلىقى ئۈچۈن نېمە؟ ئاللاھنىڭ ئىسمى نېمە؟ بالدۇر باشتا كەلدى. ئەمدى ئاللاھنىڭ ئىسمى بالدۇر كەلسە نېمە پايدا چىقىدۇ دەيمىز. ما الفائدة من ذلك؟ طيب، إذا قدمنا نېمە؟ متعلق به. إذا قدمنا المتعلق به ماذا يفيدنا؟ ما هو الفائدة؟ دېسە، وكانوا، ئەمدى الدليل على فائدة هذا. وكانوا يبدؤون بأسماء آلهتهم. قۇرەيش كۇففارلىرى داۋاملىق گەپ، ھەر قانداق ئىش پائالىيىتىنى باشلىماقچى بولسا، ئىلاھلىرىنىڭ ئىسمى بىلەن باشلايتتى. فيقولون، مۇنداق دەيتتى. بسم اللات وبسم العزى دەپ. لاتنىڭ ئىسمى بىلەن باشلايمەن، ئۇززانىڭ ئىسمى بىلەن باشلايمەن دەپ توختىماي ئۆزىنىڭكى ئىلاھلىرىنىڭ ئىسمىنى تىلغا ئېلىپ باشلايتتى. فوجب أن يقصد الموحد معنى اختصاص اسم الله عز وجل. مۇۋەھھىد، مۇئمىن مۇۋەھھىد، ئاللاھنى بىر بىلگەن، بىر ئېتىقاد قىلغان تەۋھىدچى مۇۋەھھىد، ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ ئىسمىنىلا خاس قىلىش. ھەر قانداق ئىشنى باشلىغاندا، ئاللاھ تائالانىڭ ئىسمى بىلەنلا خاس قىلىش نېمە؟ ۋاجىپ بولدى. ۋەزا دېگەن گەپ، ۋەزا، يەنى ئىسمى ئىشارەت، يەنى ئاللا تائالانىڭ ئىسمىنىڭ خاسلىنىشى دېگەن قانداق بولىدۇ دېسە، بتقديمه وتأخير الفعل دېگەن، ئاللا تائالانىڭ ئىسمىنى ئىلگىرى قىلىش بىلەن، پېئىلنى كېيىن قىلىش بىلەن. مانا، ۋە ئىن، چۈشەندىڭلارمۇ؟ يەنى بازا بالاغەت، بالاغەت قائىدىسى. يەنى مۇبتەدا، مەسىلەن، قام زەيدۇن دېسە مەنە نېمە؟ زەيدۇن قائىمۇن دېسە مەنە نېمە؟ پېئىل بالدى كەلسە مەنە نېمە؟ پېئىل كېيىن كەلسە مەنە نېمە؟ دېسە، بۇنىڭدا ئىلگىرى كېيىنلىك مەسىلىسىدە داۋاملىق ئاشۇ مۇھىم بولغان نەرسە ئالدىغا قويۇلىدۇ. ئەسلى قائىدىدىن چىقىپ، ئالدىغا قويۇلغان چاغدا بۇنىڭدا چوقۇم بىر پايدا بار. ئۇ بولسا تەخسىسنى پايدا بار، تەخسىس. كۆپ ھاللاردا. بەزى ھاللاردا باشقا پايدا چىقىدۇ، لېكىن كۆپ ھاللاردا نېمە تەخسىس پايدا چىقىپ بېرىدۇ. تەخسىس پايدا بولغان چاغدا، ئۇ چاغدا مەنە نېمە بولىدۇ؟ بىسمىللاھى ئەقرا دېگەن، يەنى ئاللاھنىڭ ئىسمى بىلەنلا باشلايمەن. لاتنىڭ ئىسمى بىلەن ئەمەس، ئۇززانىڭ ئىسمى بىلەن ئەمەس، ئۇنىڭ ئىسمى بىلەن ئەمەس، بۇنىڭ ئىسمى بىلەن ئەمەس، پەقەتلا بىر ئاللاھنىڭ ئىسمى بىلەنلا باشلايمەن دېگەن بولىدۇ مەنە. ئەقرەئۇنى ئالدىغا ئەمەس، كەينىگە تەقدىر قىلساق، مۇتەئەخخىر قىلىپ، مەنا پەقەت ئاللاھنىڭ ئىسمى بىلەنلا قۇرئاننى ئوقۇيمەن. پەقەت ئاللاھنىڭ ئىسمى بىلەنلا قۇرئاننى تىلاۋەت قىلىمەن. چۈشەندىڭلارمۇ؟ پايدا مۇشۇ دەپ. ئۇستاز، شۇ جەردە غانا مۇتەئەللىق بىھى جانابى ئۇندا ئەھەم. وإنما قدر الفعل في اقرأ. قدم الفعل. قدم الفعل في اقرأ باسم ربك لأنها أول سورة نزلت. نزلت. نزلت في قول، وكان الأمر بالقراءة أهم، فكان تقديم الفعل أوقع. ويجوز أن يحمل. بولدى، ھە. ھە، ئەمدى بىزگە شۇنى دەپ بېرىۋاتىدۇ. وإنما قدم الفعل في اقرأ باسم ربك. ئەمدى اقرأ باسم ربك الذي خلق سۈرىسىدىكى فېئىل، ئىقرا دېگەن فېئىل بىسمىنىڭ ئالدىغا تەقدىر قىلىندى. يەنى ئالدىدا نېمە تەقدىر قىلىنمىدى؟ قۇددىم دېگەن زاھىر ھالەتتە كەلتۈرۈلدى. ئالدىدا كەلتۈرۈلدى. ئەمدى بىرسى سوئال سورىشى كېرەك. ئەمىسە سىز بىسمىللانى، ئەقرەئۇنى كەينىگە قويىمىز، تەقدىر قىلىمىز دەيسىز. ماۋۇ ئىرادات ماۋۇ، ھە؟ بىزگە بىرسى ئېتىراز بىلدۈرىدۇ. ئىقرا بىسمىدە ئىقرانى ئالدىدا قويۇپتۇ. دېمەك، بىز شۇ قائىدە بويىچە ئىقرانى بىز ئالدىدا قويۇشىمىز كېرەك دېسە، بۇنىڭغا بېرىدىغان جاۋاب. جاۋاب. الجواب لهذا السؤال، لهذه الاعتراض، لهذه الإيرادات، لأنها أول سورة في قول. لأنها أول سورة نزلت في قول. يەنى بىر قەۋلدە، بىر رىۋايەتتە، بىر رىۋايەتكە ئاساسلانغاندا ئەڭ ئاۋۋال نازىل قىلىنغان سۈرە قايسى سۈرە؟ اقرأ باسم ربك الذي خلق. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ ئاۋۋال چۈشكەن سۈرە قايسى؟ اقرأ باسم ربك الذي خلق. في قول دېگىنى يەنى بىر رىۋايەتتە دېمەكچى. يەنى باشقا رىۋايەتمۇ بار. لېكىن ئەڭ كۈچلۈكى اقرأ باسم ربك الذي خلق. بەش ئايەت چۈشكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ دەسلەپتە ھىرا غارىدا اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم. مانا مۇشۇ، علم الإنسان ما لم يعلم، مۇشۇ بەش ئايەت نازىل بولغان بىرىنچى قېتىمدا. مانا مۇشۇ، وكان الأمر بالقراءة أهم. ئەمدى بۇ بىرىنچى قېتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلىشقا، قىرائەتى، ئوقۇشقا بۇيرۇش مۇھىم ئىدى. بۇ يەردىكى ما ماقامدىكى لكل مقام مقال دېگىنى، ما ماقام شۇنى تەلەپ، تەقەززا قىلاتتىكى، شۇنى تەلەپ قىلاتتىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئوقۇشنى، ئوقۇشقا بولغان بۇيرۇق. ئىقرا، ئوقۇ دەپ، سەن ئۇممىي بولغاندىكىن، سەن بىلىمسىز، جاھىل بولغاندىكىن، ئوقۇ، بىلىملىك بول دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمىگە؟ ئوقۇشقا دەۋەت قىلىش بەك مۇھىم ئىدى بۇ يەردە. ئاللا تائالانىڭ ئىسمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەقەتلا ئوقۇش ئارقىلىقلا بىلەلەيتتى. ئەگەر ئوقۇمىسا، ئاللا تائالانىڭ ئىسمىنى ھەم بىلەلمەيتتى. شۇڭا بۇ يەردە ئاللا تائالانىڭ ئىسمىنى تىلغا ئېلىشتىن بۇرۇن ئوقۇش نېمە ئالدىغا قويۇلغان ئىدى. بۇ يەردىكى مۇھىم بولغان ئىش نېمە؟ ئوقۇش. شۇ سەۋەبتىن ئىقرا دەپ ئالدىغا كەلتۈرۈلدى. ئەمما ما بىسمىللادىچۇ كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن مەسىلە، ئاشۇ قۇرەيش كۇپپارلىرىغا دەۋەت قىلىدىغاندا، قۇرەيش كۇپپارلىرى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللاغا دەۋەت قىلسا، قۇرەيش كۇپپارلىرى بىسمىللا ۋەل ئۇززا دېگەندىكىن، ئۇ شۇنىڭدىن كېيىن، ھە، بىسمىللا دېگەن گەپ، يەنى پەقەت ئاللاھنىڭ ئىسمى بىلەنلا باشلايمەن دەپ، ئاللا تائالانىڭكى ئىسمىنى ئالدىغا قويۇش نېمە بولدى؟ يەردە مۇھىم بولدى. ئىككىسىنىڭكى بېرىدىغان جاۋاب مۇشۇ. چۈشەندىڭلارمۇ؟ يەنى فكان تقديم الفعل، مانا بۇ يەردىكى ئىقرا بىسمىدا فېئىلنى تەقدىم قىلىش ئەۋقا دېگەن بەك چۈشەتتى دەيدۇ. يا بەك مۇۋاپىق ئىدى. ئەۋقا دېگەن ئەۋفەق يەنى. ويجوز، ئەمما باشقا مەسىلە. ويجوز. ويجوز أن يحمل اقرأ على معنى افعل القراءة وحققها، كقولهم فلان يعطي ويمنع غير معتد إلى مقروء به. خوش. ئەمدى ماۋۇ، بىز بىرىنچى نېمە، ئەڭ كۈچلۈك بولغان كۆز قاراش، راجىھ بولغان كۆز قاراشنى مۇسەننىپ بىزگە دەپ بېرىپ، ئۇنىڭ كېيىن يەنە بىر ئېھتىماللىقمۇ بار. ئۇنىڭغا سوئال سورىغانلىقىغا بېرىدىغان يەنە بىر ئىككىنچى نېمە؟ قايتارما، رەددىيە. ويجوز أن يحمل اقرأ. ئەمدى اقرأ بىسمىدىكى اقرأ دېگەن سۆزنىڭ ئۆزى افعل القراءة وحققها دېگەن مەنىگە ھەملە قىلىنىشىمۇ جايىز. ئۇلارنىڭكى فلان يعطي ويمنع دېگەن سۆزگە ئوخشاش. يەنى دېمەكچى بولغىنى، مەنىدىكى اقرأ باسم ربك الذي، اقرأ باسم ربك اقرأ دېگەن بولىدۇ. اقرأ باسم ربك اقرأ. يەنى بېشتىكى اقرأ نېمە؟ مەفئۇل ئەمەس. نېمە؟ مەفئۇلغا مۇتەئەددى قىلىپ ئۆتمەيدۇ. ئوقۇ بەس. اقرأ دېگىنى ئوقۇ. سەن ئوقۇ دېگەن گەپ، يەنى ئوقۇش دېگەن بىر پېئىلنى سەن نېمە؟ تەھقىق قىل. ئەمەلىيەتكە چىقارغىن، روياپقا چىقار. ئوقۇ. باسم ربك الذي خلق دېگىنى سېنى ياراتقان پەرۋەردىگارىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ دەپ تەكرار چىقىدۇ ئۇ چاغدا. ئۇ چاغدا نېمە مۇقەددەر تەقدىر بار. تەقدىر بار. لېكىن ما بېشتىكى اقرأ نېمە؟ اقرأ القراءة. يەنى ئوقۇ بەس. يەنى سەن ئوقۇ دېگەن گەپ بەس. بۇندىن باشقا نەرسە نېمىسى يوق. يەنى سېنى ياراتقان پەرۋەردىگارىڭ ئىسمى بىلەن ئوقۇغىن ئەمەس. يەنى ئوقۇ دەيۋاتىدۇ، بۇنىڭ كەينىدىن سېنى ياراتقان پەرۋەردىگارىڭنىڭ ئىسمى بىلەنلا ئوقۇ دەپ مۇنداق ئىككى خىل تەكرار چىقىمىز دەيدۇ. مۇنداق بولۇشمۇ دۇرۇس. نېمىشقا؟ فلان يعطي ويمنع دەپ ئەرەبنىڭ كالامىدا مۇنداق بىر گەپ بار. پالانى بېرىدۇ، بەرمەيدۇ. بېرىدۇ، بەزىدە بېرىدۇ، بەزىدە بەرمەيدۇ. نېمە نە دېگەن گەپ يوق. پۇلنى بېرەمتۇ ياكى تاياقنى بېرەمتۇ ياكى نېمىنى دېگەن گەپ يوق. مەفئۇل مافى. لا يوجد مفعول هنا. بەس فلان يعطي ويمنع، يەنى يعطي، يەنى ئۇ يحقق الفعل الإعطاء ويحقق، أحيانا يحقق فعل المنع دېگەن بولدى مەنىسى بەس. يەنى نېمە يوق. يەنى پېئىل مۇتەئەددى، تەئەددى قىلىپ باشقا بىر مەفئۇلغا ئۆتمەيدۇ. بېرىدۇ، بەرمەيدۇ بەس گەپ تۈگىدى. نېمىنى دېگەن گەپ يوق. چۈشەندىڭلارمۇ؟ يەنى غير متعد إلى مقروء به. دېمەك، بۇ يەردە اقرأ باسم ربك دېگەن باسم ربكگە ئۆتمەيدۇ دەيدۇ. مەقرۇئۇ بىھ. مەقرۇئۇ بىھقا ئاقلاپ ئۆتمەيدۇ. خوش، وأن يكون، ئۈچىنچى رەددىيە ئەمدى. وأن يكون باسم ربك مفعول اقرأ الذي بعده. واسم الله. واسم الله يتعلق بالقراءة. خوش، ئەمما توختىما، ئەمدى وأن يكون باسم ربك مفعول اقرأ الذي بعده. ئەمدى يەردىكى باسم ربك، باسم ربك اقرأ الذي بعده. مەن دېمەك باشتا دەپ بەرگەن گەپنى دەۋاتىدۇ. يەنى كەينىدىكى ئىقرانىڭ مەپئۇلى بولۇش ئېھتىماللىقى بار. مەن دەپ بەردىمغۇ، ئىقرا دېگەن گەپنى كەينىگە تەقدىر قىلىمىز دېدىمغۇ، يەنە شۇ ئىككىسى بىر گەپ. مەنە شۇ. واسم الله، ئەمدى ئاللا تائالانىڭ ئىسمى يتعلق بالقراءة تعلق الدهن بالإنبات. ئاللا تائالانىڭ قەۋلىدىكى تنبت بالدهن. ئاندىن ئاللا تائالانىڭ قەۋلىدە تنبت بالدهن دېگەن بىر نېمە بار؟ ئايەت بار. بۇ ئايەت قايسى ئايەتتە دېسە، سۈرەتۇل مۇئمىنۇننىڭكى 20-ئايىتىدە. سۈرەتۇل مۇئمىنۇننىڭ 20-ئايىتىدىكى ئايەت. مۇشۇ ئايەتتە تنبت بالدهن دېگەن شۇ زەيتۇننى سۈپەتلەپ كېلىپ، تنبت بالدهن دېگەن گەپ زەيتۇندا ياغ ئارىلاش ئۈنىدۇ. ياغ ئارىلاش ئۈنىدۇ دېگەن گەپ، يەنى زەيتۇننىڭكى تەركىبىدە نېمە بار؟ ياغ بار. زەيت بار دېمەكچى. بۇ يەردىكى بە نېمە؟ مۇتەلەببىس مەنىسى بار، مۇتەلەببىس. تەلەببۇس مەنىسى بار. دېمەك، ياغ ئارىلاش ئۈنىدۇ دېگەندەك، بۇ يەردىكى مەنە ئۇ چاغدا متبركا بسم الله اقرأ دېگەن بولدى مەنىسى ئۇ چاغدا. يەنى ئاللا تائالانىڭ ئىسمى بىلەن، ئىسمىنى نېمە قىلىش بىلەن ئارىلاشتۇرۇپ، ئاللا تائالانىڭ ئىسمىنى ئارىلاشتۇرۇپ، مەن ئوقۇيمەن دېگەن گەپ مەنىسى، يەنى ئاللا تائالانىڭكى ئىسمى بىلەن نېمە؟ مۇتەبەررىكتىن تەبەررۇك ئىزدەپ، ئاللا تائالانىڭ ئىسمى بىلەن تەبەررۇك ئىزدەپ، مەن بۇ قۇرئاننى ئوقۇيمەن دېگەن مەنە چىقىدۇ. يەنى ئاللا تائالا ئىسمىنى ئارىلاشتۇرۇپ دېگەن گەپنىڭ مەنىسى مۇتەبەررىكەن دەپ، يەنى مۇتەبەررىك دېگەن بولىدۇ. مۇتەلەببىس مەنە ئالغاندا، مۇتەلەببىس بولماق بىلەن دېگىنى، يەنى مۇتەبەررىك. يەنى أطلب التبرك بسم الله دېگەن بولىدۇ. أطلب التبرك بسم الله وأقرأ. ياكى أقرأ القرآن متبركا بسم الله. ياكى متبركا بسم الله أقرأ. يەنى مۇشۇ ھالەتتە، نەچچە خىل ھالەتتە ئىپادىلەشكە بولىدۇ. مەنە شۇ دەۋاتىدۇ. بۇ يەرگە تنبت بالدهن دېگەن، يەنى ياغ ئارىلاش دېگەن بولىدۇ. ئارىلاش. بە. ھە، بە، بەس. بە ھەرپىگە نېمە دەيمىز؟ مۇتەلەببىس، يەنى تەلەببۇس دېگەن ئارىلاش دېگەن گەپ. ئارىلىشىپ كەتكەن دېگەن گەپ. مۇنداق، مۇنداق، مۇنداق ئارىلىشىپ كەتكەن. سۇغا نېمە ئارىلاشقاندەك؟ سۇغا سۈت ئارىلاشقاندەك. سۇغا ياغ ئارىلاشقاندەك، يەنى ئاللا تائالانىڭكى ئىسمى بىلەن ئارىلاشتۇرۇپ، مېنىڭكى باشلىماقچى بولغان، يەنى قىرائىتىمنى ئاللا تائالانىڭ ئىسمى بىلەن ئارىلاشتۇرۇپ باشلايمەن دېگىنى، يەنى مەنىسى مۇتەبەررىكەن دېگەن بولدى. ئاللا تائالانىڭ ئىسمى بىلەن تەبەررۇك ئىزدەپ باشلايمەن دېگەن بولدى. مۇنداق مەنىسى بار دەۋاتىدۇ. خوش. على معنى متبركا بسم الله أقرأ. أقرأ. ففيه تعليم عباده كيف يتبركون باسمه وكيف يعظمونه. يعظمونه، وبنيت الباب. خوش. گەپ تۈگىدى. يەنى بۇ يەردە ھەر بىر جۈملىدە بىر مەزمۇن. ئۇنىڭ كېيىن باشقا مەزمۇن. ئۆتۈپ كېتىمىز بۇ يەرگە. دېمەك، ئەمدى بىزگە پائىدە، پائىدە دېگەن گەپ ئەمدى. يەنى بىزگە شۇنى، ففيه، مانا بۇ بىسمىللاھ دەپ ئالاھىدە ئاللا تائالانىڭ ئىسمىنى تىلغا ئېلىپ كەلتۈرۈشتە، تعليم عباده دېگەن ئاللا تائالانىڭ بەندىلىرىگە، كيف يتبركون باسمه، ئاللا تائالانىڭ ئىسمى بىلەن قانداق بەرىكەت تەلەپ قىلسا بولىدىغانلىقىنى ئۆگىتىشتۇر، تەلىم قىلىشتۇر. وكيف يعظمونه، ئاللا تائالانى قانداق كاتتىلايدىغانلىقىنى ئۆگىتىشتۇر. يەنى بۇ بىسمىللاھ دەپ، بىسمىللاھ، ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن دەپ بىزگە ئاللا تائالا ئۆگەتكىنىنىڭ ئۆزى نېمە؟ ئاللا تائالانىڭ ئىسمى بىلەن قانداق تەبەررۇك قىلسا بولىدىغانلىقى، ئاللا تائالانىڭ ئىسمىنى قانداق ئۇلۇغلىسا بولىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىپ بېرىدۇ. ئاللا تائالانىڭ ئىسمى بىلەن دېگىنى، يەنى ئىسىم دېگەن گەپ بىزدە ئۈچ نەرسە بار. بىرى ئىسىم، يەنە بىرى تەسمىيە، يەنە بىرى المسمى. المسمى هو الله سبحانه، ئاللا تائالا. ئىسىم، ئاللا دېگەن بىز يازىدىغان ئىسىم، ئىسىم. ئەت-تەسمىيە دېگەن ئىسىم قويۇش، ئاتاش دېگەن گەپ. ئەمدى بەزىدە، بەزى بۇ ئۆلىمالار بەك جىق ئىختىلاپلىشىپ كەتكەن بۇنىڭدا. ئىسىم مۇسەممانىڭ ئەينىمۇ، مۇسەممانىڭ غەيرىمۇ؟ ئاندىن دېگەن ھەقتە ئاجايىپ كۆپ. لېكىن بۇ ئەگەر ئىسىمدىن مۇشۇ لەپزى مۇراد بولسا، تەبىئىيكى ئىسىم مۇسەممانىڭ غەيرى. ھۇۋە دال، ئەل مۇسەمما مەدلۇل. ئەگەر ئىسىمدىن مۇراد ئاشۇ مەدلۇلنىڭ ئۆزىغىلا بولسا، ئاللاھنىڭ ئىسمى دېگەن نېمە بولدى؟ ئاللاھ بىلەن باشلايمەن دېگەن بولدى. يەنى چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى مەيەردىكى مۇسەننىپنىڭكى قەۋلى، يەنى ئەل ئىسمۇ غەيرۇل مۇسەمما. يەنى ئاللاھنىڭ ئىسمىنى تەبەررۇك ئىزدەپ، ئاللاھنىڭ ئىسمى بىلەن تەبەررۇك بىلىپ باشلايمەن. ئاللاھنىڭ نامىنى تىلغا تەبەررۇك يۈزىسىدىن، تەبەررۇكنىڭ جەھىتىدىن، تەبەررۇك ئۈچۈن ئالىمەن دېگەننى بىزگە كۆرسىتىۋاتىدۇ. يەنى ئەل ئىسمۇ غەيرۇل مۇسەمما دېگەن مۇشۇ كۆز قاراشنى نېمىگە ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. چۈشىنەڭلارمۇ؟ وبنيت الباء. وبنيت الباء على الكسر لأنها تلازم الحرفية والجر، فكسرت لتشابه حركتها عملها. خوش، ئەمدى وبنيت الباء على الكسر. ئەمدى ئەرەب تىلىدىكى ھەرپلەر ھۇرۇفۇل مەبانى ۋە ھۇرۇفۇل مەئانى دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ھۇرۇفۇل مەبانى دېگەن ئەلىف، بە، تە، سە دېگەن ئاخىرغىچە ئىلە ئاخىرى. ھەممىسى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ھۇرۇف ئەل مەبانى. يەنە بىر ئاتىلىشى ھۇرۇف ئەل ھىجا دەپ ئاتىلىدۇ. بىز ئۇيغۇرچىدا ئېلىپبە ھەرپلىرى دەپ ئاتايمىز. ئېلىپبە ھەرپلىرى دەپ. قىرغىزچىدا قانداق دەيدۇ بىلمەيمەن. ئېلىپبە ھەرپلىرى دەيسىلەرمۇ؟ نېمە ھەرپ دەيسىلەر؟ نېمە ھەرپ دەيسىلەر؟ ئەلىپبە. شۇ ئەلىپبە ھەرپلىرى دەيمىز. شۇ توغرا. ئەمدى ئىككىنچىسى ھۇرۇفۇل مەئانى. يەنى مەنىلىك ھەرپلەر. يەنى مەنىسى بار ھەرپلەر. بۇ ھەرپلەر نەچچە خىل بولىدۇ. شۇ ھەرپلەرنىڭ ئىچىدىن ھۇرۇفۇل جەر بار. شۇ ھەرپلەرنىڭ ئىچىدىن ھۇرۇفۇل ناسىبە. شۇ ھەرپلەرنىڭ ئىچىدىن ھۇرۇفۇل مۇشەببەھە بىل فېئىل. شۇ ھەرپلەرنىڭ ئىچىدىن ھۇرۇفۇل جازىم. يەنى ھەممىسى مەنىلىك ھەرپلەر. يەنى مۇشۇ پېئىللەر ئۆز ئالدىغا مۇستەقىل مەنە بىلدۈرمەيدۇ. لېكىن باشقىلارغا، غەيرىي مۇستەقىللەر، باشقا پېئىل ياكى ئىسىمغا يۆلىنىپ كېلىپ مەنە بىلدۈرىدۇ. شۇ پېئىللاردىكى، شۇ پېئىللارغا ئىزافىي، يەنى قوشۇمچە مەنە بېرىدۇ. مۇشۇنى نېمە دەپ ئاتايمىز؟ ھۇرۇفۇل مەئانى دەپ ئاتايمىز. ھۇرۇفۇل مەئانىلەرنىڭ قاتارىدىن شۇلار ئىچىدىكى ھۇرۇفۇل جەر بار. ھۇرۇفۇل جەر. شۇ ھۇرۇفۇل جەرلەرنىڭ قاتارىدىن قالسا ھۇرۇفۇل بە. ئەمدى بە ھەممىسى، ھۇرۇفلار ھەممىسى نېمە؟ مەبنىي. بىلەسىلەرغۇ، مەبنىي، ئىسمۇل مەبنىي، ئىسمۇل مۇئرەبنى بىلىسىلەر. ھە، ھۇرۇفلار ھەممىسى، كۇللەل ئەھرۇفى نېمە؟ مەبنىي. بۇ يەردىكى بۇنىيەتىل بەئۇ ئەلەل كەسرى دېگىنى، يەنى كەسرگە بىنا قىلىندى دېگەن، يەنى داۋاملىق بى دەپ ئوقۇلىدۇ. مەسىلەن، ۋاللاھى دەپ، بەزەن ھۇرۇفۇل جەرلەر ۋاللاھى، ۋە دەپ ئوقۇلىدۇ. شۇنداقمۇ؟ بەزەنلىرى تەللاھى، بەزىلىرى كەللاھى دەپ ھەممىسى پەتھە ئوقۇلسا، بە داۋاملىق بى دەپ كېلىدۇ. بەللاھى دەپ كەلمەيدۇ. داۋاملىق بى، بى، بى دەپ ئوقۇلىدۇ. بىسسۇئى، بىلمەدىنە، بەللاھى دەپ گەپ يوق. بى. شۇنىڭ ئۈچۈن شۇ نېمە؟ قۇرۇلۇشتا قانداق قۇرۇلغان؟ زىرغا، كەسرىگە قۇرۇلغان. وبني الباء على الكسر. نېمە ئۈچۈن؟ لأن، نېمە ئۈچۈن ئانداق قىلىندى دېسە، بالاغەت ئۆتكەندى. لأنها، لماذا دېگەن بالاغەت قائىدىسى. چۈنكى بە دېگەن تلازم الحرفية والجر. داۋاملىق ئۆزىنىڭكى ھەرپلىكىنى لازىم تۇتىدۇ. تلازم الحرفية. ئۆزىنىڭكى ھەرپلىكىنى لازىم تۇتىدۇ ۋە داۋاملىق ئىسمىنى نېمە؟ زىر ئوقۇتىدۇ، جەر قىلىدۇ. ئىسمىنى زىر، زىر، زىر قىلىدۇ. مۇشۇ ئىككىسىنى داۋاملىق تۇتىدۇ لازىم. يەنى مۇنداق دېگىنى، مەسىلەن، كاف ھەرپى بار. كاف ھۇرۇفۇل جەر. لېكىن بەزى يەردە ئاللا تائالانىڭ قەۋلىدە، مەسىلەن، مانا شۇ سۈرە بەقەرىدە چىقىدۇ مىسال، بىرىنچى مىسالدا. مەسەلۇھۇم كەمەسەلىللەزى ئىستەۋقەدە نارا دېگەنكى، مەسەلۇھۇم دەپ، كەمەسەلى دېگەندىكى كاف نېمە؟ كاف ئىسىم. لەيسە ھۇرۇفۇل جەر. مىسىل مەنىسى، مىسىل. يەنى كەسىفەتىھىم. ئەدىكى مەسەل نېمە؟ سىفەت مەنىسىدە، سىفە. كە دېمەك، مىسلى، مىسلۇ سىفەتىھىم. مىسىل مەنىسى، مىسىل دېگەن ئىسىم. دېمەك، مۇشۇ يەردە كاف دېمەك، كاف ھەرپى بەزىدە نېمە بولىدىكەن؟ بەزىدە ھەرپى بولىدىكەن، بەزىدە ئىسمى بولىدىكەن. لېكىن ماۋۇ بە ھەرپىچۇ؟ دائىمەن يەكۇنۇ ھەرفىيەن. بە ھەرپى ئىسىم بولمايدۇ. بىر. ئىككىنچى سەۋەب، ئۆزىنىڭكى مۇشۇ ھەرپلىك بولغاندىكىن، مۇشۇ ھەرپ بولاپ تۇرۇپ، خاس ھەرپ بولىدۇ، ھەرپى جەر. ھەرپ بولغاندىكىن نېمە بولىدۇ بۇ؟ ھەرپ بولغان ئۈچۈن ھەرپى جەر بولىدۇ. ھەرپى جەر. ھەرپى جەر دېگەن داۋاملىق زىر ئوقۇتىدۇ ئىسىمنى. زىر ئوقۇتۇپ بولغاندىكىن نېمە ئۈچۈن بۇ بى دەپ ئوقۇلدى، بە ئوقۇلمايدۇ دېسە، نېمە دەۋاتىدۇ بۇ يەردە؟ لتشابه حركاتها عملها. بۇنىڭ ئۆزىنىڭ قىلغان ئىشىغا نېمە، ئۆزىنىڭكى ھەرىكىتى ئوخشىسۇن. بۇنىڭ قىلىدىغان ئىشى داۋاملىق مەجرۇرنى، ئىسىمنى زىر ئوقۇتىدىغان بولغاندىكىن ئۆزىمۇ نېمە ئوقۇلسۇن؟ ئۆزىمۇ زىر ئوقۇلسۇن. داۋاملىق زىر ئوقۇتقاندىكىن ئۆزىڭىزمۇ زىر بولۇڭ. ھە. داۋاملىق زىر، زىر قىلغاندىكىن سىزمۇ زىر ئوقۇلۇڭ دەپ نېمە قىلىندى؟ بى دەپ ئوقۇلدى. چۈشەندىڭلارمۇ؟ والاسم. والاسم من الأسماء التي بنوا بنوا أوائلها. أوائلها على السكون كالابن وابنة. والابنة. والابنة وغيرهما. وغيرهما. فإذا نطقوا. فإذا نطقوا بها مبتدئين زادوا همزة تفاديا. تفاديا. تفاديا عن الابتداء بالساكن تعذرا. ابتداء. عن الابتداء بالساكن تعذرا. وإذا وقعت. وإذا وقعت في الدرج لم يفتقر إلى زيادة شيء. خوش. بولدى. ئەمدى دەۋاتىدۇكى، والاسم، ئەمدى بە تۈگىدى، خلصنا باء. خلصنا الباء، انتهينا من الباء، من مسألة الباء. ئەمدى جئنا الاسم. ئالدىراش يوق. ئالدىرمايمىز. ئالدىرماي تەپسىر قىلىمىز. كاتتا تەپسىرلەردە ئاندا بىسمىللاھىررەھمانىررەھىم دەپلا كېتىدىغان ئىش يوق. بەنى دېيىۋېتىپ ئالدىرماي بىرەر كۈن. ئۇنىڭ كېيىن ئىسىمغا كېتىمىز. ئۇنىڭ كېيىن تېخى ئىسمى ئەلەم ئاللاغا كېتىمىز. ئالدىراش يوق يەنە. قۇرئانى كەرىمنىڭكى ھەر بىر ھەرپىنىڭكى بىر مۇنچە بىلىمى بار. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنى سەل قاراشقا بولمايدۇ. تەسھىل قىلىشقا، كۆزگە ئىلماسلىققا شۇ بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەن چىقىپ، ۋالاق، ۋالاق، ۋالاق تەرجىمە قىلىپ كېتىشكە بولمايدۇ. بىلىم بار بۇنىڭ تېگىدە. القرآن كالبحر بل أعلى منه. قۇرئانى كەرىم بىر دېڭىزغا ئوخشايدۇ. دېڭىزنىڭ تېگىگە چۆككەن ئادەم دېڭىزنىڭ تېگىدىكى نەرسىنى بىلىدۇ. يۈزىدە ماڭغان ئادەم باشقىنى بىلىدۇ. تېگىگە چۆككەن ئادەم باشقىنى بىلىدۇ. ئەمدى بىز ھازىر بەنى ئەمدى تۈگەتتۇق. قىسقا ھالەتتە، قىسقا ھالەتتە. ئۇزۇن ھالەتتە ئەمەس. ئەمدى نەگە كەلدۇق؟ ئىسىمغا كەلدۇق. والاسم، بىسمىللاھىدىكى ئىسىم. الاسم من الأسماء التي بنوا أوائلها على السكون كالابن والابنة. يەنى بۇ ئىسىم دېگەن، ئىسىم دېگەن بۇ ئىسىم، ئىسىم دېگەن بۇ سۆز دېمەكچى، ھە؟ يەنى كەلىمەتۇ ئىسىم دېمەكچى. ئىسىم دېگەن بۇ سۆز من الأسماء التي بنوا، ئەرەبلەر ئۇنىڭ ئاۋۋىلىنى داۋاملىق سۈكۈن بىلەن بىنا قىلغان ئىسىملارنىڭ قاتارىدىن. الابن والابنة دېگەندەك. ئەسلى ئىبننىڭ ئەسلى بىن. ئىبنەنىڭ ئەسلى بىنت. بىن، بىنت. ئىسىمنىڭ ئەسلىسىمۇ نېمە؟ ئەسلى ئى دېگەن بۇ ھەرپ ئەسلى ئەمەس. بۇ نېمە؟ كېيىن قوشۇلغان. ساكىن بولۇپ قالغانلىقى ئۈچۈن ساكىن بىلەن سۆز باشلاش تەئەززۇر دەپ، ئىسىم دەپ، ئى دەپ ھەمزىدىن ھەمزە مەكسۇرا، ۋەسلىيەدىن بىز كەلتۈرۈپ بەرگەن. دېمەك، بۇ نېمە ئەمەس؟ ئەسلى ئەمەس. ئەسلى بولمىغانلىقى ئۈچۈن داۋاملىق باشلىغان، يېڭىدىن باشلىساق، ئى دەپ ھەرىكەت بېرىپ ئوقۇيمىز. ئەگەر بېشىدىكى بىر ھەرپكە قوشۇلۇپ قالسىچۇ، ھەرپمۇ تاشلىنىپ كېتىدۇ. بىسمى. بىئىسمىمۇ، بىسمىما؟ بىسمى. ئى دېگەن گەپ چۈشۈپ قالدى. نېمىشقا؟ بۇ مۇشۇ ئېلىپ ھەمزە ئەسلى ئەمەس. چۈشەندىڭلارمۇ؟ بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ يەنى ئەسلى، بۇنىڭ ئەسلىسى نېمە؟ سىن ساكىن بىلەن باشلانغان سىن. مۇنداق پېئىللار، ئەرەبلەردە ساكىن بىلەن باشلانغان سۆزلەرمۇ بار. ئىبن، بىنت دېگەندەك مەسىلەن. ئەسلىسى ساكىن، ئۇنىڭغا ھەرىكەت بېرىلگەن ئەمدى. ساكىن بىلەن سۆز باشلىسا دىشۋار، قىيىن دەپ، ئۇنىڭغا ھەرىكەت بېرىلگەن. خوش. فإذا نطقوا بها. ئەگەر ئۇلار بۇ ئىسىمنى مۇبتەدىئىنە دېگەن باشتىن باشلىسا، ئىسمى دەپ مەسىلەن، ئىبنى دەپ مەسىلەن، ئىبنەتى دەپ مەسىلەن، باشتا باشلىسا، زادوا همزة، بىر ھەمزىنى نېمە قىلىدۇ؟ زىيادە قىلىدۇ. نېمىشقا دېسە، تفاديا دېگەن گەپ تباعدا. نېمىدىن يىراق بولۇش؟ يەنى ساكىن بىلەن سۆز باشلاشتىن يىراق بولۇش ئۈچۈن. نېمىشقا؟ تعذرا. چۈنكى قىيىن. ئەرەبچىدە ساكىن بىلەن سۆز باشلىغىلى بولمايدۇ ئەرەبچىدە. شۇ قىيىن بولغان ئۈچۈن. وإذا وقعت في الدرج، ئەگەر في الدرج دېگەن گەپ، يەنى ۋاسات دېگەن، في الوسط دېگەن گەپ. دەرەج دېگەن گەپ، يەنى ئوتتۇرىدا. يەنى باشتا كەلمەي، ئەگەر مۇشۇ ساكىن سۆز، ساكىن بىلەن باشلانغان بۇ سۆز ئەگەر ئوتتۇرىدا كەپ قالسا، ۋاسات دېگەن گەپ دەرەج دېگەن، ھە؟ نېمە، لم يفتقر إلى زيادة شيء، لم يفتقر إلى زيادة شيء دېگەن بىرەر نەرسىنى زىيادە قىلىشقا ئېھتىياج يوق. خۇددى بىسمىللاھى دېگەندەك. بە ھەرپى جەر كەلدىمۇ بېشىدا؟ سىنغا بىئىسمى دەپ ھەمزىدىن بىرنى زىيادە قىلمىساق بولدى. بىسمى دەپ قوشۇپ ئوقۇپ كەتسەك بولدى. چۈشەندىڭلارمۇ؟ شۇ ھەمزە ۋەسلىيە بىلەن ھەمزە قەتئىيەنى بىلىش كېرەك. مەسىلەن، ماۋۇ بالىلار ئوقۇغان سەرف مورفولوگىيەدە ئەكرەمە يۇكرىمۇ بابى داۋاملىق ھەمزىسى نېمە؟ ھەمزە قەتئىيە. ئەمما ئىفتەئەلە يەفتەئىلۇ بابىنىڭ ھەمزىسىچۇ؟ ۋەسلى. ئىستەفئەلە يەستەفئىلۇنىڭ ھەم بابىسىچۇ؟ ۋەسلى. مۇشۇ بويىچە. ئاشۇ قائىدىنىڭكى ھەممىسىنىڭكى ئەكرەمە يۇكرىمۇ بابىغا ھەم نېمە؟ ھەمزىسى قەتئىي. قالغانلار بارى ھەمزىسى ۋەسلى. نە كەلدۇق؟ ومنهم من لم يزدها واستغنى عنها بتحريك الساكن، فقال سم وسم. ۋە سۇمۇن. سىمۇن ۋە سۇمۇن. يەردىكى ما غەلەت يېزىلىپ قاپتۇ. غەلەت. سم وسم. ھە. ئەمدى ئۇلاردىن، يەنى ئەرەبلەردىن دېمەكچى. ئەرەبلەردىن مەن لەم يەزىدھا دېگەن، ئۇنىڭغا ھەمزە ۋەسلىيەدىن بىرنى زىيادە قىلىپ بەرمىگەنلەرمۇ بار. زىيادە قىلىپ بەرمەي، ۋەستەغنا ئەنھا، ئۇنى زىيادە قىلىپ بېرىشتىن بىھاجەت بولغان. قانداق قىلىپ دېسە، بىتەھرىكىس ساكىن. ساكىنغا ھەرىكەت، ساكىننىڭ ئۆزىگە ھەرىكەت بەرگەنلەر بار. مەسىلەن، بىسمۇندىكى ئىسىم ئەلىپ زىيادە بولسا نېمە قالدى بۇ يەردە؟ سىن، مىم قالدى. ھەرپە سىن، ھەرپە مىم. ئەمدى سې بىلەن قانداق نورمال بىر گەپ باشلىساق، سى دەپ باشلىنىدۇ گەپ. سە دەپ باشلانمايدۇ. سىمۇن. سۇمۇن. سىمۇن. دەپ سىنغا كەسرە ياكى داممە ھەرىكەت بەرگەنلەر ئەرەب قەبىلىلىرىنىڭ ئىچىدە ھەم بار. سىمۇن، سۇمۇن دەپ. يەنى ئۇ چاغدا بىسمىللا بولىدۇ. بىسمىللا. ئۇ چاغدا. يەنى دېمەكچى بولغىنى، بىسمىللا دېسىمۇ بولىدۇ، يەنى يالغۇز باشلىغاندا ئىسمى دېمەي، سىمۇن دەپ ئوقۇسا بولىدۇ دېمەكچى. مەسىلەن، ئىبنى ئابباس، ئىبنى ئابباس دېگەندە، مەسىلەن، مەھمۇد، مەھمۇد ئىبنى ئابباسىن دەپ كەلسە، مەھمۇد بىن ئابباس. بىن دېسىمۇ بولىدۇ دېگەن گەپ. بىن. ئىبن دېمەي، بىن. مەھمۇد ئىبنى ئابباس دېمەي، مەھمۇد بىن ئابباس دېسىمۇ بولىدۇ. مەھمۇد ئىبنى ئابباس دېسىمۇ تېخى ياخشى. وهو من الأسماء المحذوفة الأعجاز كيد ودم، وأصله سمو. ئەسلىسى سۇمۋۇن. سمو. بدليل تصريفه كأسماء وسمى كأسماء. كأسماء. وسمي. وسمي. وسميت. وسميت. يەنى دېمەكچى بولغىنى، وهو من الأسماء المحذوفة الأعجاز. يەنى أسماء المحذوفة الأواخر، الأعجاز، يەنى الأواخر، يەنى الآخر. دېمەكچى بولغىنى، ئەمدى بۇ سىمۇن، سۇمۇن دېگەن ئىسىم دېگەن ئاخىرى ھەزپ قىلىنغان ئىسىملاردىن. مەندە بىر قائىدە بار، مۇھىم بىر قائىدە. ئۇ قائىدە بولسا، ئىسىم دېگەن داۋاملىق ئەڭ ئازدا قانچە ھەرپ بولۇشى كېرەك؟ ئىسىم دېگەن پېئىل ئىسىم بولۇش ئۈچۈن ئۈچ ھەرپ بولۇشى كېرەك. سىمۇن دېسەك قانچە ھەرپ بولدى؟ ئىككى. تامام، بۇ سىمۇن دېسەك ئەسلى دېدىڭلار، ھەمزە بۇ ئەسلى ئەمەس، ئىزافىي دېدىڭلار، ئارىزىي دېدىڭلار. نېمە ئۈچۈن بۇ؟ قېنى بۇ ئىككى ھەرپ، ئىككى ھەرپ دېگەن ھەرپ بولۇشى كېرەك، يا پېئىل بولالمايدۇ، يا ئىسىم بولالمايدۇ. ئىسىم بىلەن پېئىلنىڭ سۈپىتى نېمە؟ ئەڭ ئاز ئۈچ ھەرپ بولۇشى كېرەك. ئۈچ ھەرپ. ئىككى ھەرپ بولۇپ قالسا، ھەرپ بولۇپ قالدىمۇ بۇ؟ ئىككى ھەرپ، ھەرپ بولۇپ قېلىشى كېرەك. بۇ ئىسىم دېدىڭلار بۇنى دېسە، بۇنىڭغا بېرىدىغان جاۋاب دەۋاتىدۇ. بۇ من أسماء المحذوفة الأعجاز، يەنى ئەجاز يەنى قۇيرۇق، ئاخىرى دېگەن گەپ. يەنى ئاخىرى كەينى دېمەكچى، كەينى، ئاخىرى ھەزپ قىلىنغان نېمە ئىسىملاردىن بۇ. يەدىن، دەمىن دېگەنگە ئوخشاش. مەسىلەن، يەدۇن دېگەن ئىسىم يا، دەل. مەسىلەن، ئىككى ھەرپ بار. ئىسىم بۇ ئەمەلىيەتتە. قولنىڭ ئىسمى شۇنداقما؟ نېمە ئۈچۈن بۇ ئىسىم تۇرسا، بۇ نېمە ئىككى ھەرپ دېسە، بۇنىڭ ئەسلىسى، ئەسلىسىنى قانداق تاپىمىز دېسە، مەسىلەن، ياي نىسبەت قىلىپ بەرسەك. هذا شغل يدوي. يەدەۋى دېگەن يەردە بىز ياي نىسبەت قىلىپ بەرسەك دېگەندە، ئەشۇ يەردە ئەسلىگە كېلىدۇ ھەممىسى. ھەزپ قىلىنغان نەرسە ئېسىگە كېلىدۇ. يەدەۋى دېسەك، ھە، ئەسلى بۇ يەدەۋۇن ئىكەن. يەنى بۇ ناقىس ئىكەن بۇ. ناقىس. بۇ نېمە بولاپتىكەن؟ ھەزپ قىلىنىپ كېتىپتىكەن. سەرف قائىدىسى بويىچە. ئەسلى يەدەۋۇن. بۇنى يەدەۋۇننى قانداق تاپىمىز؟ يەدەۋى. يەنى ياي نىسبەتتىن بىرنى قوتىمىز بۇ ئىشقا. مەسىلەن، قولدا تىكىلگەن كۆينەك بولسا قولدا، بۇنى نېمە دەيدۇ؟ هذا مخيط يدوي. يەنى قولدا تىكىلگەن كۆڭلەك بۇ دېمەكچى بولسا. دېمەك، بۇ شەي، ۋوغا، يەنى ياي نىسبەتنى بىلەسىلەرمۇ؟ ياي نىسبەتنى؟ يا، مەسىلەن، قىرغىزى دېسە، ياي نىسبەت. يانى قاتقان ۋاقىتتا ھەزپ قىلىنغان ھەممە نەرسە ئەسلىگە قايتىپ كېلىدۇ. ئەسلى ھالەتكە. بۇ قائىدە بىلىپ قويۇڭلار. ئەجاز كيد ودم. ئەمدى دەمىننى، دەمىن دېسە، دەمەۋى. دەمەۋى. يانى قالساق دەمەۋى. دېمەك، دەمۇن نېمىكەن؟ دەميۇن ئىكەن ئەسلى. دەميۇن. دەمى بولمايدىكەن، شۇ. ھە؟ ھە؟ دەمى بولمايدىكەن، دەميۇن. ھە. دەمەۋى بولۇپ قالىدىكەن. ھە، دەمەۋى بولىدۇ. دەمى بولسا مېنىڭ قېنىم دېگەن بولىدۇ چاغ، دەمى دېسە. دەمەۋى دېسە قانغا ئائىت، قانغا نىسبەت بېرىلگەن دېگەن گەپ باشقا. ھە. دەمۇن. وأصله ئەمدى نېمە؟ بۇ يەردىكى سىمۇن دېگىنىمۇ ئەسلىسى نېمە؟ سۇمۋۇن. بدليل تصريفه. يەنى بۇنى بىز بۇ يەردە ئۈچ خىل يولى بار دەيدۇ ھازىر مۇسەننىپ. بۇنى ئەسلىگە، بىز ئەسلىگە تېپىش ئۈچۈن ئۈچ خىل يولنى قوللىنىمىز. بىز بۇ سۇمۇن دېگەن ئىسىمنى كۆپلۈككە ئايلاندۇرساق نېمە بولىدۇ؟ ئەسمەئۇن بولىدۇ. ئەسمە. ئىسمۇن نېمە؟ ئەسمەئۇن. ئەسمەئۇن دېگەندە، دېمەك، بۇ يەردە مىمنىڭ كەينىدە بىر دانە نېمە قېتىلدى؟ ئەلىفتىن بىرسى، ئۇنىڭ كەينىدە ھەمزىدىن بىرسى قېتىلدى. دېمەك، بۇ كەينىگە كەلدى مانا ئەسلى دېمەكچى. ئەسلى ئەسمەۋۇن، ئەسلى ئەسمەۋۇن. سەرپ قائىدىسى بويىچە ۋو قاچان نېمىدىن كېيىن؟ ئەلىف زائىدتىن كېيىن ۋو كەلسە، بۇ ۋونى نېمىگە ئۆتكەيمىز؟ قەلب قائىدىسى بىلەن ھەمزىگە ئۆتكەپ بېرىمىز. ئەسمەۋۇن. مانا مەيەردە ئەسلىنى تاپتۇقما؟ بۇ يەردە بىر. ئۇنىڭ كەينىدىن سۇمەي. نېمە، نېمە؟ ئەسمايۇن. ئەسماۋۇن ئەمەس. ياق، ئەسماۋۇن بولۇشى كېرەك بۇ. بۇنى ئەسلى سۇمۇن دېدىغۇ بۇنى. ئەسماۋۇن توغرا. سۇمەي. سۇمەي دېسە، ئەسلىسى نېمە؟ سۇمەۋۇن. سۇمەۋۇن. سۇمەي. تەسغىر. تەسغىر قىلسا يەنە چىقىدۇ. تەسغىر قىلساق يەنە بۇنىڭكى ئەسلى ھەرپى ئەسلىگە كېلىدۇ. سۇمەي. سۇمەي دېگىنى بۇ يەردە يا كەلدى. لېكىن ئەمەلىيەتتە سۇمەۋ. سۇمەۋ. لېكىن سۇمەۋ دېگەندىن سۇمەي دېيىش نېمە تىلگە يەڭگىلرەك دەپ ياغا يۆتكەلگەن. بولمىسا سۇمەۋ بولۇش كېرەك. ئەسلى سۇمۇ بولغاندىن كېيىن سۇمەۋ بولۇش كېرەك ئەسلى. سەممەيتۇ دېسە، سەممەيتۇنى يا كەلدى. دېمەك، بۇ كەلتۈرگەن مىسالغا قارىغاندا بىر يا دېگەن گەپ يەنى. ئەسلى نېمە؟ سۇمۋۇن بولماي، سۇميۇن دېمەكچى ئەمدى بۇلار. سۇميۇن دەپ بۇ كەلتۈرگەن مىسالدىن نېمە چىقىرىۋاتىدۇ ھازىر؟ يا چىقىرىۋاتىدۇ. سۇمەي، سەممەيتۇ. قاچان پېئىل، نېمە؟ پېئىل مادىنىڭكى سەممەيتۇ، فەئەلتۇ دېگەن تە، مۇشۇ تە مۇخاتەبنىڭ تەسىگە قوشساق ياكى مۇتەكەللىم تەسىگە قوشساق، شۇ چاغدا نېمە، ناقىس بابىدىن بولغان، ھەزپ قىلىنغان يا بولسىمۇ ئەسلىگە كېلىدۇ. ھەزپ قىلىنغان ۋاۋى، ناقىس ۋاۋى بولسىمۇ ئەسلىگە كېلىدۇ. ناقىس يايى بولسا، مەسىلەن، راما. رامانىڭ ئەسلىسى نېمە؟ رامەيە. ئۇنى بىز رەمە ھەزپ قىلىندى. رەمە، رەمەيە، ئىككىلىكتە ئەسلىگە كەلدى. رەمەۋۇ. رەمەۋۇدە ئۆزگىرىپ كەتتى. يەنە ئۆزگىرىپ كەتتى. رەمە، نېمە، رەمەت، رەمەتا، رەمەينە دېگەن ئەسلىگە كەلدى. رەمەينە. ئۇنىڭ كەينىدىن رەمەيتە. مانا، رەمەيتە. رەمەيتۇ، رەمەيتە. يەنى يا ئەسلىدىكى نېمىگە يېنىپ كەلدى؟ ھەزپ قىلىنغان ئەسلىگە يېنىپ كەلدى. قائىدە. بۇ يەردىكى سەممەيتۇدىمۇ يەنى يا ئەسلىگە كەلدى دەۋاتىدۇ. دېمەكچى بولغىنىم بۇ يەردە بىر ئىككى خىل كۆز قاراشنى مۇسەننىپ ئوتتۇرىغا قويۇپتۇ. بىر يا سۇمۋۇن ياكى سۇميۇن. سۇميۇن دېگەن گەپ. واشتقاقه من السمو. وهو الرفعة. مانا سۇمۇ دېيىشتىكى سەۋەب مەنە جەھەتكە قاراپ سۇمۇ دېمەكچى. سۇمۇ. سۇمۇۋۇل مەلىك دەيدۇ، يەنى پادىشاھ ئالىيلىرى دېگەن گەپ. سۇمۇۋۇل مەلىك دېگەن. رىفئە، يەنى ئۈستۈنلۈك، يۇقىرىلىق، يۈكسەكلىك دېگەن گەپ. سۇمۇدىن چىققان دېگەن مەنىگە قاراپ سۇمۇ، لەپزىگە قاراپ نېمە؟ سۇمۇي. لەپزى سۇمۇي، مەنىچۇ سۇمۇ دېمەكچى. لأن التسمية، ئەيۋا. لأن التسمية تنويه بالمسمى وإشادة بذكره. بذكره. ئەمدى لأن التسمية، چۈنكى بىسمىللاھ دېگەن تەنۋىھۇن دېگەن گەپ، بىلدۈرۈش دېگەن گەپ ئەمدى. ئىئلام. بىلمۇسەمما دېگەن مۇسەممانىڭكى كاتتىلىقىنى بىلدۈرۈش. مۇسەممانىڭ تەسمىيەدىكى بىسمىللا مۇسەممانىڭكى نېمىسىنى، كاتتا، ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرۈش ۋە ئىشادەتۇن بىزىكرىھى دېگەن ئۇنى تىلغا ئېلىش بىلەن نېمە قىلىشتۇر؟ ئىشادە دېگەن گەپ شەرەپ ھېس قىلىش. ئىشادە دېگەن تىلغا ئېلىۋېلىش بىلەن زوق ئېلىش، ھۇزۇر ئېلىش، مۇنداق بىر شەرەپ ھېس قىلىش. يەنى دېمەكچى بولغىنى، بۇ يەردىكى رىفئە دېگەن سۇمۇدىن چىقىشتىكى سەۋەب، چۈنكى بىسمىللا دەپ ئاللانىڭ ئىسمىنى، ئىسىم دېگەن گەپ، يەنى ئاللانىڭ يۈكسەك ئىسمى، ئاللانىڭ يۈكسەك ئىسمىنى تىلغا ئېلىش بىلەن باشلايمەن دېگەن گەپ بولىدۇ. يەنى نېمە، ئىسىم دېگەن گەپنىڭ ئۆزىدىن نېمە چىقىپ تۇرىدۇ؟ يۈكسەكلىك، ئۈستۈنلۈك چىقىپ تۇرىدۇ دەيدۇ. وحذفت الألف في، ھە؟ ئىشادەت. ئىشادەتۇن دېگەن گەپ بۇنىڭكى ئۇلۇغلۇقىنى تىلغا ئېلىشنى شەرەپ ھېس قىلىش دېگەن گەپ. بىر تىلغا ئېلىپ، بەرىكەت ھېس قىلىش، شەرەپ ھېس قىلىش، ئالاھىدە تىلغا ئېلىش دېگەن گەپ، يەنى ئالاھىدە تىلغا ئېلىش. تىلغا ئېلىۋېلىش بىلەن، يەنى ئاللا تائالانىڭ ئىسمىنى تىلغا ئېلىش بىلەن بىز نېمە قىلىمىز؟ بەرىكەت ھاسىل قىلىمىز. ھەم بىر شەرەپ بولۇپ، بىز شەرەپ، ئىشىمىزنى ئاللا تائالانىڭ ئىسمىنى تىلغا ئېلىش بىلەن باشلاشنىڭ ئۆزى نېمە؟ بىر شەرەپ. وحذفت الألف في الخط هنا، هنا وأثبتت، وأثبتت في قوله اقرأ باسم ربك. خوش، ئەمدى ھەتتا سىزگە ئىملا نېمە ئۆگىتىدۇ بۇ كىتاب؟ ئىملا. وحذفت الألف في الخط هنا. ئەلىف. بىسمىللاھىدىكى ئەلىف خەتتە ھەزىپ قىلىندى دەۋاتىدۇ. يەنى دېمەكچى بولغىنىمىز ئەمدى ھازىر يەنە بىر خۇلاسەتۇل كالام، يەنى بۇ يەردىكى مانا ئەمدى خۇلاسەتۇل كالام،